بانك. حالا کہ رشید موٹون کمہ زار غریب ہند ژھٹ باقی کی توے لوگم اس کی یور آز بانک. رٹو کن کی کی ہوئی اسن نائی بس من چھ نیل میں کال لو لیٹر دیوان یہ نہ جنا لو لیٹر رٹ پاڑو کن چھ کیا یہ انگلش پڑ چھینا کیا گو پڑھا نہ میچ تھوڑا وسن انگلش بھی اکل یور اکاؤنٹ کے کھاتے میں 10 ساس جمع کرے اصل تو یا چھ 30 ساس بل بجلی بل یت کس نار لگی سی کال تھی ون تو میں اکھ تہ کس نارا ٹھوک وت بجلی فیس اس کال آسن اخر ریٹ صبح آسن بیاخ ریٹ یہ کورک اصل بس دپن پیندی فیم تہ توسی زون یار نہیں زو کوڑ میں ایمو پی ڈی ڈی والو پاورانو کوئی بس وٹھان صرف مالا مالا وٹھان غریبن ہند خیالی زن چھ عیالی